यो यो छ भन्नु कलि हुन्छ आके छ छ छ छ छ دہن پندہن گرن اگر پندہن گرن تھی یو اکوئی نلکہ تو اس چان ڈائپر وسان یت آر پتہ مجھے آب نو سوان گند آب بالکل موکر گند آب وی اگر کنس بیمار اگر اس ست وری گئی واٹر سپلائی ترمتس یہ ام کیا کارکن دہ ترون اس آب زہ گکن دن اکس دن ورین تراو تو اس وی وری یہ موکر آب انان صبح سلی چون چی آر پتہ مز آب بس چون سہ شیل